الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والذين لا يدعون مع الله إلها آخر صدق الله العظيم. اللہ جل جلالہ و امن والہ ددی سورۃ فرقان پاخری رکو شے دی عباد الرحمن ذکر کئی چی دی رحمان بنگون سیکتی اللہ پاک تمیز تو سے دی رحمان بنگون جوڑ کی نمو تو سے تعرض کرو چی رب العالمین جل جلالہ و امن والہ پدغ رکو شے دی عباد الرحمن دیار لصفتی نا ذکر کئی چدا صفتی نہ پچاسی دا دے رحمان بندہ بلوسی چدا پچاسی نہیں بھی دے رحمان بندگیت تاخش ہے دیر کمزیر ہوئی اللہ پاک تمیز ہوتا تھے سے کمزیر ہی نکو. اول اول صفت رب العالمین ذکر کا الذین یمشون علی الارض ہونا چپا مخت مذکہ بندی دائی شریری نہ پاجی دی طرح شریری پہلا صفت دا غدا. دوم صفت وإذا خاطبهم الجاهلون قالوا سلاما دے جاہلون سر کل ملاوشی نو مملا و جگڑا فتنہ برکو کئی بلکہ سلامتی والا خبر کئی. دریام صفت والذین یبیتون لربهم سجدا و قیاما چدش پہ رب العالمین تا سجدے و قیام کئی. سلرم صفت والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم سرا دے خوری و دے محنت سرا دے عجدی خو رب العالمین تبیا سول کئی چے خدا دے جہنم دیر نمی اسد خدا دے میر روت سو اسد. بل صفت رب العالمین جل جلالہ و امن والہ دا ذکر کئی والذین اذا انفقوا لم یصرفوا ولم یقتروا نی صراف کئی خپل دولت پا گناہ شن لگائی ونی تقدیر کئی پا خپلا خرچہ شی تنگی نکئی پا جائے دوئی شی بخل نکئی پا اغدی شی لگائی. والذین لا یدعون ما اللہ الہ آخر دا شبیرام حکم رب العالمین ذکر کئی. رب العالمین فرمائی چی دے اللہ دے بنگونے دے رحمان دے بنگونے بل علما دادو چی دیوی دے رب العالمین سر شرک نمانی نپا ذات شے و نپا صفات شے. دے مشرکین غندوانے کئی لکا مشرکین چاہے بطون جڑ کری دی سکتے میرستر گے سکتے شپیشمی سکتے ایر و سکتے تسی و سکتے تسی عبادت کئی دا عبادت توانے کئی یعنی دے رب نماز و بل خدای و منینا بل معبود و منینا. دغرنگے دے رب العالمین سر پا صفات ساتھ ایک شریک نہ جڑائی چلم عائب صرف یو اللہ لردہ بل چلا رہا نستا دے بل چلا رہا نمانے گوری میرو تو سے کلا مکا دا غشائین یہ تاویرسی چی دا شال کئی مرکا دنے اسی یا ویرسے و تاوی جتسے دا پدا نیک بندے سی و چاوا دګوري یو لري دا ټول خبرې چالو دکادو. جناب ربی کریم علیه الصلاۃ والسلام یو حدیث مبارک شه فرمای چې کوم سړی دا یقین وکړي چې دا رښتیا وي نبی کریم علیه الصلاۃ والسلام فرمای چې دا په یو کتاب باندې کافر شه چې کوم کتاب الله پاک په محمد رسول الله صلی الله علیه وسلم باندې نازل کړی دی. کہ یو سڑائی وی چی یار دی یقین نا پکاؤں یقین میں نستا بنیاتی گوری جسوی بیا دا سڑائی فسے کو فجر خدا گنانگور دا علم غیب صرف اللہ لرادا. یو دی رب العالمین جل جلالہ و امن والہ سر شارک نیول دریا کری حمدو نم او دی کلاو پدا شی میرو تو تی ٹول گیری اللہ میں دا معاف کی دیر اجیدون پدا شی گیر دی چی یار دا عبادت کون چی موتا خلق گوری چی دا سکی سم عبادت کئی
او ګوري دغه شی مشکله خبره دا ده چې د ریا دی وجنه عبادت پرېږدول ګناه ده. کته وی چې مونږ ریا کېږي از عبادت نه کوو، نفلی نه کوو، روژې نه نسو، زکات او خیریتی نه صدقې نه کوو، دغه ګناه ده. د ریاکاری د ډور دی وجنه عبادت پرېږدول ګناه ده، وینه پرېږدول. ګوري یو سړی د عبادت کوي اور یاد پرے کئی دکھلاؤ دے پرے کئی خل کے تدون اروینی یہ سڑائی دے بالکل کئی نہ نو کیمی بہتر دا دریا کار چ دادا دک بہتر دا چ دا کریا کار کئی خو سیدا خراب تا لگئی کنا عبادت کو کئی گناہ ہو نہ کئی نتے بدت کوا دے ریا کری کتو نہ کدلا ریا کری ما کوا رب العالمین دا سے وقت رو ولی چی دا عبادت تو اخپلا تو تاوی چی میز دے بنگونی دے پرانی میز دے اللہ دے پرائی. حضرت سفیان سوری رحمت اللہ علیہ باقیداری کلی دی آ فرمائی چی میو دا عبادت میز دے عبادت کو دے ریا کری دے پرا پچی کلا پی عبادت شی پیخشن بے دا عبادت تر تاوی چی دے بنگونی دے پرانی دے اللہ دے پرائی. یہ سڑی نہ ریا کری کہہ جی نہ پستوی چدا ختم نہ ریا کری کہہ جی پریز دا وقت نہ پستوی چدا ریا کری کہوں کو کہوں ہی ہے کوشش کوان اور رب العالمین و آخری اخلاص در نصیب کو نہ تھے ماں کہو چیتی پریز دوے وری دا دے شیطان خربے دی کہو سڑائی تو تا ہوئی چھ سڑائی دا سفیدہ ہو کتا ہوئی چھ نہ دا سڑائی سفیدہ سفیدہ ستا پسی بندہ سوی مڑا دے بندہ پا مقصد سر ٹیٹاؤن سوی یا دے رب بندہ ادا ہے دے رب بندہ دا جناب ربی کریم علیہ السلام یو حدیث مرک سے فرمائی چیو سڑائی دے اخ چاہتا سیلا و اسرا اسلا تھا میں اس تا چیدہ دولت مند سیور ہوگی داگا سڑائی چی دے بندہ تا ایلا اکڑے بندہ تا تا میں اکڑلا داغا سڑائی چھے دے رب العالمین دے طرفنا سل ایلے وطا میں پیراکی دلیوے پیراکی دین کیوے سل سرکات سی دائیوہ پوتے سی کا پیراسلا ہو کا پوتے سلا نویلے سڑائی ریا کری کئی میرے کولے اللہ خالدہ دا گنا بندہ بھی سی چال اللہ پاک تو تے دے ایخ تے اور کوئی چی بیتو دنسی در کوئی نو یکینا رب العالمین میرے کولے اللہ خالدہ نفس ته چې ته نه ریا کری کې یی عبادت ما کا وته ته چې نه ریا کری کوم خو عبادت کوم می سو کوم کنه ګناه په نه خونی لاګیا په زنا په جوړی په غلا په ډکا خونی لاګیا کنه په تلاوت لاګیا په منزل لاګیا په صدقه په خیریات لاګیا نو چې ته کله نه په صدا خبره وکې د خپل خود به خود اخلاص پر سپیدو کې نه ریا کری ډیر بد سید الله پاک ته میرو توسید نه وسه رب العالمین فرمائی چی در رب العالمین دے عباد الرحمن دے رحمان بنگون آغا دی چی دا غی یو صفت دی چی در رب العالمین سر شریک نگنی وَلَا يَقْتُلُونَ النَّفْسَ الَّتِي حَرَّمَ اللَّهُ إِلَّا بِالْحَقِّ دے رحمان بنگون آغا دی چی داوے بغیر دے حق نا یو نفس کتلائی نا مڑاوی نا کئی کتل وی دی رب العالمین دے میرو تو سید نوسو تی لیکن نہ دا یو کس مٹ سو مو مسلمان شدا لگیا دا یو بل مڑا ول سر قرآن کریم سوی ومن یقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدین فیها وغضب الله علیه ولعنه واعد له غلبا دا آیت کریمہ اللہ پاک فرمائے چی سیک چمڑا ہو کی ادخت کنا جہنم دو و رب العالمین فرمائے چھے پدہ جہنم سے وی ہمیشہ وی و دے رب دے طرف نے پدہ بندے لانت وارے جی و دے رب العالمین عذاب و سا چھے دا وی ورس پوری دے تزیوتے جی کمی جی دے رب بنگون پر رب بندے دیر گرون دی دایوت لری ہے دے رب بنگون پر رب بندے دیر گرون دی گورا پدہ وصلہ دا پدہ گے بندے گاپ شاپ لگاول چی دی دا غا حرام دی لاری کا در سرا دا چاہتا دے دروے غدا تے پوکو ویے نا گا پر سر اللہ جوے دا غا حرم دا کبیرہ گنا دا چھوڑو دا در سرا ٹپاک دا در سرا
دروغ دی سړی ته ول دا کبیرا ګناه ده دغه نه یو لري خدا شي باندې ګپ بلګي کی مو صلا ده په سره باندې ګپ شپ لگاول دغه حرام دی کبیرا ګناه ده اسه ګپ ګوري د نبی علی سلام نه ثبت شو دا صحابه کرام نه ثبت تا خدا شي ګپ نه هونه لکه د میرو ته سچ نه جناب ربی کریم علیہ الصلات والسلام تا یو سدینا رغله وچ یا رسول الله مت دعا کا چ اللہ میں جنت تبھی دی مشی کا پلا گاؤ لسما میرا مشی کا پلا گاؤ ارے قسم مشی کا پلا گاؤ جناب ربی کریم علیہ الصلات والسلام اور تو پر میں چ بڈی وی جنت تنسی اپ زڑو سلا نبی کریم علیہ الصلات والسلام اور تو فرمائے چ نا چکلا جنت تسے بے بڈی نو بے زون اوی دا جو کو طبیعتی نبی علیہ السلام کری دو دا میں سدے وہیں نہیں ہوئی ہوں نٹن نہیں ہوں ہمیں سدہ داغت خبر اند خدا سے گپ سپنا لگا دے ملو تو سر دا رب العالمین فرمائی چھے نوے قتلائی نفس حاغا چھے رب العالمین حرم کرا دا یو خو کلائی چھے داتی داغی چھے آغا مرگ جواز ہو لاری لگا پنا خاکا قتلو کی نو قتل منوائی چھے ولا یذنون وبل صفت رب العالمین فرمائی چھے زنا وے نہ کہیں اللہ پاک تم عزت صدر ہو سکتا رہے دے ٹول مسلمانوں دے ہو سکتا زنا چھے دو دا دیر بدترین شایدہ اگوری مخش عرشو پا اقبل سورات شکتو سے تیو دی چھے زنا چھے دو دا غیرتی سڑائی نشی کوئی دا بے غیرتا سڑائی کی اللہ ہمیں دا ہو سکتا زنا پر زنا پر رب العالمین بدی دیر بدلا کی کمیز ہوتے تھے پستے سے تمہارا بات سائی تھا پدے نہ دیو تب اللہ پاک بندی بادا لگی اللہ دا ٹول مسلمان اندر ہو سکتے ومن یفغل ذالک یلق اثاما رب العالمین فرمائے چی دا گنہین سیکو کی داوی ملاقاتو کی دی اثام سرا اثام جمع دی اثم دو اثم خویلشی گناہ تھا دے وجی ندن علماء فرمائے چی اثام یعنی دے دو گناہ سدو وی دے اوسکی اللہ پاک میں دے اوسکی کیم سڑائی چی بدا مدیو کی زنا ہو کی دے قیامت پا ورد من دے قیامت پا میدان سے دے سڑی شرمگا چی دا آوی دے سدینا پا ٹنڈا بندے لگی دے دیچی چا کرائی دینا و دے سدینا شرمگا چی دا وی دے سڑی پا ٹنڈا دا دے لگی دے اٹول جہنم پا دے نسوکان دا ټول جهنمی نه چې الله پاک دیر کې پدانه دا سوکانه دا چې ته د قیامت په ورځ باندې دواړه جهان سردار موجود دي 124000 پیغمبرونه موجود دي 124000 پیغمبرونه امتیونه موجود دي او ته پټنده باندې څه لاګ الله دا یو مسلمانانه دیتا ټول مسلمانان د الله پاک دی نو څه یو مسلمان ته باندې نصیب کړو لاس دې نه دا هغه پټنده باندې سړی شرم غلا کیدلای دا خدا سے ورند نو کدا چا دنیا خونو دے چا پرشنی او کال رے کا او دل رے کا او دے ورند نو کنا نو دی وجنا ال اسام زنا علماء فرمائے چا اسام دغا ای د گنا سزا دو چ رب العالمین و ور کئی و چا وی دی چا دا اسام چا دا دا پ جہنم شی یو کند دو چی دی رب العالمین جل جلاله و امنواله چکیم تا عذاب شدید ولدا دی عذاب شدید نوی دا اثام کندر دا کئی و دغی کسون دی پروی دغا کندر وی اللہ دا مزوتو سے اٹول مسلمان اندر نو اثام مانا شی علماء کرام مختلف دی خواہ حسیل دے ٹولے یو دے چھ رب العالمین زبردست تھا دو دے خلق تبیر کئی اللہ پاک دے میرے تو سے وہ ٹول مسلمانوں ادھر وہ ستی یو دعا غف لہ العذاب رب العالمین فرمائی چھ دو جن کے جیوی دے غی کسنے لر عذاب دے جہنم دے عذاب سختی دا غدو مصیبتی دا غدو مشکل خبری دا غدو گورا یو سڑی تا یو سدو ملوی جی رزونا او تا ملوی جی باخری شو ترریج دا شی و جهنم ولا صدا چه دو اغا نوی نوی صدا ای رو دناوی دوگی نایی پاری نوی نن سخته ی اللہ دمی رو تو ستن روی دی
د جنت نعمتین مزه زکه کای چې کیم نعمتین نن دی میرو ته پسته سانا کلا چې ښه خرک نه سړی تنگ سی خو جنت ولا نعمتین دا دی خدای دې میرو ته ست نصیب کی چا روزانه روزانه تازه تازه نو ونو وشای وي ارے متین یو ډبل کې جی خو جهنم سی عذابین ډبل کې جی ویا خلود فی ہے مہانا اور رب العالمین فرمائی چاہ میں سول وی پدغ جہنم سے مہانن پدا تے حالات سے چھ دیوی دلیل ورے سوابی اے دغ تکی نمولی ما داستا چھ رب العالمین چھ دکی ما دغ صدو دکر کئی دا صدو دی کفیر دو دی مسلمون دو دکا مسلمون دی پرا یو دعا غفل اہو العذاب نستا مسلمون چکیم گناہ کرده دا دیغ صدو دو دیو تایگ صدو نستا دے کفر دے پر خود کا ڈبل کیڑی چھ یو کفر دا بلی گناہ دا و یا خلد فیہ موہانا او چھ ہمیشہ ہی پدا چھ نو دو کفر وی مسلمان وی نہیں پ جہنم سے ہمیشہ چھ من سے ایمان دے دنیا نے ایسے کہ نہ کڈیر گنہ گور نہ یو نہ وقت نہ اللہ پاک دی جہنم نہ رو سی دے دے میرو تو سی ایمان سارا مرگ نصیب آمین بے ایمان مرگ نہ میں داخل ہو سی چھ ایمان نہیں سے بدا ڈیرا مشکل خبر ہے چھ ایمان یہ سے میں کا ڈیر گناہ گوری یو نہیں وقت اللہ پاک تو جہنم نہ رو سی مسلمان دے پورا ہمیشہ عذاب دے کرنے سے چھ مسلمان دے پورا سادو دے پورا دے پکاولے دو پکی دو خلی چھ پاک سے باز بدا اللہ پاک دے نہ رو سی الا من تاب و آمن و عمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتهم حسنات رب العالمین فرمائے چھ البتہ مگر حقا کسن چھ تبا و بسی و ایمان روڑی و عمل صالحہ و کی عملو کی عمل صالحہ بدا آغا کسن دی چھ دیدگ کسن دا گناہین و اللہ پاک پنکی سر بدل دا تبا دی کفر والا تبا دو سرائی دی کفر دا تبا و بسی بی دی کفر بواقش چکیم گناہین دی اطول گناہین الاسلام و یهد مما کانا قبلہو چھے اسلام نا دے مخشے کیم گنائینا کری اٹول گنائینا اللہ پاک دے تا معاف کئی دائم کافر تے بادو چھے کلا تا کافر تے باو بسی و ایمان روڑی و دے گنا بعد دے عمل صحیح کو حلی پا خلی ایمان نا عمل صحیح کو بے دے دے گے خلق دے گنائینا اللہ پاک پا نکی بدلائی دکھا چھے دے ہر گنانا کلا تے باو بسی بے دے گے گناہ پا دوی بنا اللہ رب العالمین نکی اولی کی اتبا مٹاو سی اگنا مٹاو سی تبا پواجہ بنے اور ایک پدوی بنے نکی اولی کی نو رب العالمین دا نکی بدی دے دے دا پا نکی بدلائی ومن تاب و عملا صالحا فا انہو یتوب الاللہ مطابا کتوی چھ دا گا ساتھ با دے کردہ پا مکسا آیت کریمہ ساتھ با دے کرو نو علماء فرمائی چھ آتھ با دے کفر والا دے لکا موتو سے تاوی دے و دا غا تبا چه دو دا دی مومن اولا تبا دو گورا تبا دی گنانا تبا یستل دا دیر کیمتی سا خدای دا میرو تو ستنا سی ایو دوی سی دا تی جنکی لگی تو تی غندی جنکی گا پی لگو و دا جنکی دی دا غیر طبیعت عجیبا ہے چه پا کم طرفی پام خو بی پیخ طرف بندی گا پی لگی کلا پا مسئلے بندی لگیا سی کلا پا پا غیبتی لگیا سی کله په دا به لګیا شي چې دا کوم پیوړه ده دا کوم پیوړه ده په دغه طرف چې په کوم طرف باندې لګیا شي خو لګیا شي نه یو ور دی په مسالې باندې لګیا شي په مسالې د تیبا په مسالې باندې لګیا شي نو په دغه وخت دیو د الله ولا کاسو اپروي تیندار کا سونیک اچه پرغه په دژن کې تیر دې دغه سنګي او دوی چې ماماجی یا کاکاجی مس کو پیوا مسالہ سے اختلاف تھا تل اس کی مس پہ صلاح ہوگا اسے بچہ اس سے مسالہ میں دے بیدی ہو دے چھ مس پہ دا مسالہ سے اختلاف تھا چھ دنہ کا سون بھی ہے چھ اللہ پاک تا اور نزدے آغا کاس تا چھ دے پہ زندگی سے بلکل گناہ ہوئی نہ بلکل صفا ہوئی و دا دنہ ملگری ہو دے چھ نا دے اللہ پاک سنگا اور نزدے کاس اللہ پاک تا اور گرون کاس آغا دا چھ دے گناہ عدتی وی و بیا گناہ پریز دے صحیح تے باو بسی دیکھے چھ گناہ نتی بای اصل مشکل ہے دو گناہ میرے تو سکنے رہا نہیں تے دا نصر دن نا پاتا ہوگا چھ نصر پریز دا چلم دن نا تا پاتا ہوگا چھ چلم پریز دا ہوگا سب گاپ خبر دا نشا دے نصحیح تھڑائی دا نصح پریز دا ہوگا گاپ تا
نو گناہ نہ تباہ اصل دا ڈیرا مشکلہ خبر ہے، ڈیرا مشکلہ خبر ہے دخ سڑی و تول چھ جی بچی آئی دا کہ دو بچیوں نے چھ دخو علم نہیں چھ تحقیقی جواب درد نہیں، البتہ دے مو یو اخپلا تجربہ دو، مو اخپلا یو تجربہ دو ویچہ تجربہ میں دادو چیز سرخیم سرخ دغه ته ویل شي چې وخت د وړین خلک کې مزي جوړول دا وي وبدل به وي دغه نه د کپړې جوړول اته ته کوم شنه نه نه دا کپنې دا صحیح نه نه دا کده میلو ته چې وګورې به د سرخ چې دغه د پردې ته یو لرګي وي سره وي سلر لرګي وي سره ټکوالي وي پابندي وي دا مزي ګړ درې مول به دوی دغه بچای چې کله میز کیم دې شکل مدر پرې شي به میز ولاږي چې مزي تک گنڈ ایور کو میں چھے گنڈ ایور کی بھی ہمدہ خوب آگا سرک مندی گڑ دیا میں جی بے میر اگے گنڈ تا خصوصی گوری چھے دایو دل کٹ سوئے دو چھے داتی نہیں چھے بیا کٹ سوئے تکہ چھے گنڈ دوئے تھی شاکھولا خطرہ دو نوے چھے مو امید دادا چھے دکیم سڑائی دیوت کو دنگور دا وہ صحیح تباہو بسی اللہ پاک تا خصوصی رحمت بدغ انسانی چھے دایو دل دیمونا کٹو چھے بیار نہ کٹ نسو التائب من الذنب کمل لا ذنب له ای گناہ نہ تباو بس دادا تے مثال دل کسرت چ گناہ کڑا نہیں یا حدیث مبارک نبی علیہ السلام فرمائی التائب حبیب اللہ دے خپل گناہ نہ تبے استین کا دے خدای ملگرا دا دے قیامت پورے بندے دے میزان پتلے بندے دا ٹولے نوزنی شہید درین شہید ادوا شہین دی دعا سوس کی دی یو دی شہید دی وجد دوینا کلا یو سڑای پہ اسلامی جہاد شلا گیا ہی و جہاد کئی و دی زخمی شی ادنا کی موینا او سکی دی داغ وینا دی قیامت پورد بند دیر وزنی دا اسمانی نامزہ کی دیگه مقابلہ نشکو دا یہ دی یو سوس کوین مقابلہ نشکو دا و یو دی گننگور سڑی دی سترگ عشقا یہ سڑائی گنانگور دا اس پہ گناہ لے پھر شو اللہ پاک تک سنست وستر گے نیو سوس کا اس کا ہو سکتا دا امیدان پتلا سے دے دغ عشق کے گندس وزنی شای بل نشتا جناب ربی کریم علیہ السلام و سلام یو حدیث مبارک سے فرمائی چیو سڑائی چی سپنجی رشی پدا سے حالات سے چدنا قسم قسم گنائی نسوی میں چھے بڑا سی بے دا بڑا سڑائی دا تھے نا چھے دغ پکیر سے دوئی نہیں زائن دے وہ زمن وہ صدی ویڑ کی دنا تانگوی دکھا چھا دا کیم زمیر دا دیا نشی کوای وہ چھا دی کیم زمیر دا دائی نشی برداش کوای دے بڑا سڑی پا جمعت سا دوئی نہیں دا اسو دے دنا تانگوی خال کے دنا تانگوی پا چاک شے خود دے دوئی نہیں دکھا چھا دے کفام جنکی بھی ویچی داغا بودا سرائی چی بدو بندی هر طرف پر بانسی بیا خاص کر ایدی جیبا خلیشی یو خدای چی دولتمن وی پی دولتمن گزارا کری یا چیسی کس ماوی نبی علیہ السلام فرمائی چی داغا بودا کس وقت اللہ پاک ترو گئی و رب العالمین تکسین است و اللہ پاک تے لوس چکڑل دسترگ نیوش یسکا یوسسکا اسکا پریوتا و رب تسول کے چرابا پکیر سے مادو ہی نستا پا جماعت سے مانستا پا چاوک سے مانستا پا دیکوان سے مانستا پا دور سے مادو ہی نستا تولا دنیا دی مونہ تانگا دو و خدا دا تولی نا مصیبت دا غدا چی جیب ما خدی دا دا بڑا سڑائی چی اللہ پاک تلوش سکی دا گنانگور چی یا اللہ مو دا گناہ کرادا دا ما کرادا دا ما کرادا دا ما کرادا خونن میں بلا سرانستا سوا دیتو رب العالمین ملیکی توی چی دا بڑا دا سپین وشتون چی دی ایدگا نمو تا حیار سی چی سی آگوڑی آگا ویر کیا چی سی آگوڑی اللہ پاک فرمائی چی دا ویر کیا سپین وی خلینا رب العالمین فرمائی چی مو تا حیار سی سپین وشتونین اللہ پاک خیا کئی دا انسان دی طولی دنیا دندگی ہے گنائینا چی دی اللہ پاک معاف کئی یہ حدیث مبارک شرطی چھنے قیامت ہو رہے چھے شکلا
نو د جهنم په جوش شروع شي. نو د جهنم ایر د جهنم نر چک شي و دغه خلک طرف ته روان شي. جناب نبی کریم علیه الصلاۃ والسلام اور مختشی مندین رجی دا کتینا حجینا جہادینا تبلیغینا دا تول نیک امرو اور مختکی دے گا وستاوی ورکی پا جہنم مختر روانی پا دا وقت سے جبرائیل امین ویو اپیلا روڑی پاسی ویتا تیو غڑا پی بووی. نبی علیہ السلام تے ہوئی چی دا غای بودر جہنم تو غرول واندا حالانکہ آخو یو غڑا پی بووی و جہنم خو جہنم دا. نبی علیہ السلام چاور لوان دی نو حدیث مبارک سے تھی چا جہنم پسٹ خونا آویا در گدا وی کیس پا جہنم سے لوٹ سی واپس ویسی. نبی علیہ السلام میں پستنا دنے ہوکی چی جبرائیل دے سو سی بوی سی برا کمتی بوی یو سوس کے بو دی مرا جہنم یہ شڑک. نبی علیہ السلام عجیبا جو بر گئی جبرائیل امین عجیبا جو بر گئی وچ یا رسول اللہ دا دے تو دے امت دے گننگور خلق استرگی عشق ہوا تو دے امت دے گننگور خلق استرگی عشق ہوا چھ پدا بندے اللہ پاک جہنم سڑائی خدای دے میں روتو سے تدا تے عشق نصیب. رب العالمین فرمائے چھ ومن تابا وعملا عملا صالحا وعملا صالحا فإنہو یتوبو الاللہ مطابا. رب العالمین فرمائے چھے رب العالمین قبول دی تبی کئی پا دغب دی پو تبی قبل اولی سر اللہ پاک ایدخ تبا قبل ای خدای دی میرو توسطا صحیح تبا نصیب مستئی سترا و بیمار دی و خبینہ توسکی تبیلی سکت کبان مو خدا اگر رکھ دیوی ولی دی تبا قبل او توسی درے ولی دی تبا رسول. بسم اللہ الرحمن الرحیم. والذین رب العالمین فرمائے چھے دا عباد الرحمن حق کسون دی لا یدعون چھے دی بدت نکی مع اللہ سرا دی رب العالمین الہن آخر دی خدای بل ابل خدای بدت نکی ولا یقتلون النفس. و رب العالمین فرمائے چھے عباد الرحمن آغا دی چھے دی وی قتل نکی النفس اللتی نفسہ خرم اللہ چھے حرم کرے دا رب العالمین بگناہ وی سکن قتلے اللہ مگر خوی قتل کئی بالحق پا حق سارا چھے دیکھو فارے تروی بے خوی پا حق سارا بے مہا پا حق بندے قتل اول کئی لگی آئی ولا یدنون. رب العالمین فرمائی چھے عباد الرحمن اغا کسون دی چاوی زنا نکئی ومن یفعل ذالک. رب العالمین فرمائی چھے چا کور اکو دا گنینا یلکا اثامن دا ملکات کی دا اثام کندی سرا چھے پا جہنم سے دا عذاب شدید نڈک دو یہ دعا غفر رب العالمین یہ دعا گن کئی لہو دخشری لرا العذاب و عذاب یوم القیامت پوری دی قیامت و یا خلو دعا ہمیشو لہو ارکی فیہ پدا جہنم سے محانن پدا تحال اچھے چی دائیو الزلیل وی اے مسلمانو عذاب الزلیل کوین کا نہیں کنا آوے خلید پکولی دی پوری ایلا مگر خوینو ارکی منہ غسک تابا چی تبا و بسی و آمنا و ایمان روڑی و عملا عملا و عملو کی دات عمل صالحا چانے کوئی و اولائک فزدا کثن چی دی یبدل اللہ بدل وکی رب العالمین سیئاتهم اگنین دی دی حسنات پنکی سرا خدای دی میرو تسی گنین پنکی بدل کو وکان اللہ داد اللہ رب العالمین غفورن بخشین کا رخیمن مہربان خلق مفقی دکے مفقی چی صفتی رخیم دا ومن تاب واغتک چی تبا و بسی واملا صالحا واملو کی نیک فَإِنَّهُمْ بِشَكَ دَغَ تَرَائِ چِدَا يَتُوبُ تِبَاو قَبُلْ دِ تَبِعُ وُكِو دَائِوِ تِبَاو بَسِئِ لَلَّهِ رَبُّ الْعَالَمِينَ تَرَبْتَ تِبَا مَتَابًا پَتِبِعِ اسْتِلِ سَرَا رَبُّ الْعَالَمِينَ وَدَخْسَرِتَ سَيِّد تَبِعِ تَوْفِقُ وَنَصِبِ. آمین دعاو کی چلا پاک میرے تو سے تسید تو بار نصیب ہے رب العالمین خدا دی مش کبیرہ و صغیرہ گنہیں نہ معاف فرمائے رب العالمین خدا تے دی مزن رضیشی و یا اللہ تے دی مزن راضا ماسی پروردگار علمہ دے قرآن کریم دے خطیرہ دے مجھ دے حضیر جمع دے عروی دین کے قصونے دے غستین کے قصونے یا اللہ تک پکیم حجت نگری خدا دے مشتول حجتین دے غیبی خزنین پیراو کرنے و رب العالمین خدا دے مجھ کبیراو سیراو گنہینا معاف دے یا اللہ دے مجھ غلطی مجھ تکسیرات دے مجھ گنہینا دے مجھ کمی بشی معاف فرمے
رب العالمین خدا سمر غریبون دی کر درون دی محتاج دی پجیلے شی دی پاس پتلے شی دی مسافر دی بے وطن دی بے اولاد دی رب کریم خدا ٹول حجتین دی غیب حضنے نے پیرا و فرمائے رب العالمین خدا سمر بی مرند اہل اسلام دی خدا غیب کو دیتا شفائے کملا عجلا نصیب فرمائے یا اللہ دی عالم اسلام سمر مردگون دی دنیا نتلی دی ٹول مغفرت نصیب فرمائے رب العالمین خدا دی قرآن کریم پو تفیل تدی بیزن رضی شی یا اللہ دی مز غلطی دی مز گنائینا دی مز تکسیرات معاف فرمائے رب العالمین خدا دی خپل حبیب دی خطیر مز تخپل رضا و خپل دیدار نصیب فرمائے و صلی اللہ تعالی علی خیر خیر